كبوليتيكا وقدات كساب سنة البنا وقدات زون اللودي زبلو فليز بلو تاريخات أبقنياتو استزرب لهم عبيتي زعباتاتن أبحد أوان أم مزقب تاريخ زدت فتأمو زدن نقون زقرمون قداتن نابخاتكم كنا بتصحينام. These are all my collections. كينات إسرائيل أمريكان إيرانن قلتيفو انت دعدو زيلوم أب أفريقيا زبزحوت عنتو أزيوز قردن تخف أننا خونا إكخيد أفريكان اتو كيناتن انت يتححيزوه BBC كالوت مع خنات زين عالمن أبز أبو من ننببو يمزركبو أب حاقر هندي أب تركب نشتوشت حدز قرم بحللو حانت الدو انت وليدام أمو دما أتاز تولدت هزان قوالن ستيتي انت خوينام 211 تخلتاتي يتكلو يبحللو 211 تخلتات من تايكون يتكالي خون سعيبنا كنكتاتلوينا أما برجزو 1.5 مليون مصحف تحيزو أما مزقب كبروسن عالم شمو زسفر والكسبون اللو 1.5 مليون إلوم زتقرمو رئيتو هابتخا أبزو قدايزي زحابوهم في حسابات اللو نابخاتكم كبتحم أب حدا معلتي كاب 3.5 بليون سئلتات أما حبراو ميديا أب حدا معلت تراح شير يقبرو انتاي زتراح أب حدا معلتي لعل 720 ساعات عقن زلوهم فيديوهات نا فيسبوك يوتيوب انستغرام كالوتن يسددوا أب ناي محبراو ميديا عالم جنا انت أيز قبر زلو توسخت كم زي زولو حابريتاتات أب نايلوم زعبانا كنبتحلكم بنا أب أومان أب بهلاو وددر سنة صباقة تساتفت زخونا أجمل كوسموتيكس أب زحخن كوسموتيكس تتقيم كن بزبل كاب وددر وصاي كوينا نلوازب لم بيبلو صنحيل نازر زرو كنرينا نفسنا لبوناوي زقرم حساب كنتسقر كلنا دما أب فقرن حدارن نقصالي مزيكونونا سبات مهلاونا قديمو سمعنا قنا قلب زي نبلو سمعيت شدش عينت سمعيت اللو يبللو سايكولوجي مسارت غيرو زوص حبريتا سلازي حبيركمنا صنحو أبزور حزي عالمنا أب حدا قداي تسأمي دا أزلام كينات إسرائيل أمريكان إيرانن أب عالم مزراربنتو قدسيلو لهم كاب أجانس فرانس بريس كساب BBC كاب أسوشيتد بريس كساب رويترز كاب الجزيرة كساب زو بلومبرغ عبيتي مع خانات زين عالمنا مزراربي جيران قلوام كينات بنفرتن مراخبن موت عبيتي مرحتن صعنتو فترتن قداي سليان وشت أو مزازاتون إناو قعلو إينزلوام أبتنك أزلو محبرسبن مئتو موتن إزي ساعنا سلاماو زيغان دمتو تدفينو هاجرات كابن نابن متقعتتات بأيرن ببحرن إناو انتفام كارغو مراخبو من ملالستي نبرت تعاتيو من تناوحو من موساخ واغا ندادن كالئن زين عالم كوينو زغهني ايوم از خبيد كونات نافريكا دا انت اي قدا مرحت افريكا بزي ابزحات تجنيقوم اللو مبزحتيوم دما از كوينات قلطيفو دو كبل ملእختاتهم ان بزحهم زركبوم قلطيفو دو انت زيلو جنام اب افريكا زبزحت عنتو ازيو زخبده كم زخونه بزربان بصحفن ملእختهم يسدلهم ازي قلطيفو انت زي ترغاغيعو اب افريكا زبزح حدغا انتاي كون يخون صبصبات عالم بخمزي اقميطن الله اتحد موسخ واغا ندادي بركت زبلا نزتفلاليو تشكركرتن حيل صات ماشيناتن زتقام ندادي زفريلن ازن هاجرات ابكيناتن غونصن انت تصميدن ندادي بسفيحو تتقام افريكا ابز غداي كبيد حسيا كم زبصحايوم حبريتاتات زገልጹ ዘለው እቲ خلای مرداتا بيزنس إنسايدر دما وسيخو كم زغلصوم بتونات زمزال نبرت اب غعزو بحر النفرتن ماخلاي مبراق تعاصيو مسغاغري سئنلو زبليوم ازن هاجرات اوشتن طرح كيكونم اب زتفلاليو كبابيتات عالم ناي نغدي بتعدداغن اسيو زنطفايوم كابن نابن اوروبا ايشيا ماخلاي مبراق ناب افريكا إلون كاب أفريكا زلاخن ناب أفريكا زمتصن مهرتي بسنكي غونتي اب مغعزياتاتو منو حاتي يقاطمو سلازلوم ازون اب عداغا افريكا مزواعن قلولاون كبصح كم زخل يزربلو يزلوم سالساي غداينا افريكا تخرت محابي زخون ازي قلطيفو دون تزيلون بخمزي انت قصيلون بافريكا زلو غونتي قلا حلو زريو يلان نزفتر صقمن قلولاون دمام زوهاب سباو حجز ناي حكمنا حجز ناي مصلل حجز ناي ناوتي محكمنا وحسنان حجز اي كهلونيوم على ملؤ تخرتا ابز طرحيا كتغبر إلهم بزحات سقاتهم اناغلصيوم زركبوم
رابعي ማእኸል ንግድን ኢንቨስትመንትን ሃገራትን ነጋዱን ኣፍሪካ ዝኾነት ሕብራት ዓረብ ኤሚሬትስ ዱባይ ኣካል እዚ ጉድኣት ብምዃናም እዚ ኣብቲ ሃገር ዘሎ ጽዕንቶን ጽልዋን ንሃገራትን ነጋዱን ኣፍሪካን እውን መጉድኡ ዘይተርፍ እዩ ሓምሻይ ብዓበይቲ ወደባት ምብራቕ ኣፍሪካ ጅቡቲ ሞምባሳን ዳሬ ሰላም ነቢሎም ዝኣትዉ ዓበይቲ መራኸቦ ንግዲ ኣብ እዋኖም ከይበጽሑ ምድንጓያት ዝፍጠር ዘሎ እዩ እዚ እውን ንሕጽረት ቀረባት ዕዳጋ ኣፍሪካውያን ዓብይ ጸገም ዝኸውን እዩ ሻድሻይ በቢግዚኡ ዝስምዑ ዘለዉ ምስራዝን ምጅማርን በረራታት ሃገራት ማእኸላይ ምብራቕ ብሕልፊ ድማ ናይ ሕብራት ዓረብ ኤሚሬትስ ማእኸል ዝኾነት ዱባይ ዘማእኸለም ኣብ ንግድን ቱሪዝምን ኣፍሪካ ከቢድ ጽልዋ ምብጽሖም ኣይተርፍን እናተባሃለ ይዝርከብ ፎከስውን ኣፍሪካ ዝተባሃለ ማእኸል ነዚ ኣመልኪቱ ዘንበቦ ጉዳይ ኣሎ እስራኤልን ኣሜሪካን ምስ ኢራን ዘሎ ጎንፂ ብኸምዚ እንተቐፂሉ ኣብ ኣፍሪካ ዘለዎ ጽልዋ እናኸበደ ምኻዱ ኣይተርፍን ብፍላይ ኣብ ድሕንነትን ኢኮኖምን ብኣሽሓት ዝቑጸሩ ኣፍሪካውያን ሰብ ሃፍቲ ሕዚ ኣብቲ ናይ ኩናት ቀጠና ዝርከባ ከምኒ ዱባይ ዓረብ ኤሚሬትስ ዶሃ ኳታሪዮም ብተደጋጋሚ ዝመላለሱ ስለዚ ሎሚ ተፈጢሩ ዘሎ ምርብባሽን ምድንጓያትን በረራታት መዕርፎ ነፈርቲ ምንቅስቓስ ጉዕዞ ሰብን ንብረትን ከይሰልጥ ዓብይ ምኽንያት እናኾነ እዩ ይብል ነዚ እውን ዝተፈላለያ ሃገራት ኣፍሪካ እዚ ጎንፂ ናብ ዝገደደ እንከይበጽሐ ቀልጢፉ ደው ክብል ጻውዒተን እናቕረባሉ እየን ዝርከባ ኣብዛ ምስጥራዊትን ተኣምራዊትን ዓለም ዘደምም ታሪኽ ናብ ነውግዕሉ ግዜ ከስጊረኩም ሎሚ ይኹን ቅድሚ ዓመታት መዛግብቲ ዘቐመጥዎም ኣብ መዝገብ ክብረ ወሰን ዓለም ዝሰፈሩ ዘደምሙ ታሪኻት እምበር ድሕሪ ዝመሰጋገሪ ስዒብኩም ተኸታተሉ ميتن عسرت حدن تخلطات النفس وكف إذن تولدت هزان قوالن ستيتي بحق تفترو نفسها تردو قلعة وليدة تباهيلو قوالن ستيتي انت التوليدة فليس معيتو زلوهم أبزا أشت أبزا نشتو قزعات حقر هندي زقرم كيدن وقعني زلوهم እዚ ቪድዮ እዚ ኣብ ዝተፈላለዩ መድረኻት ዓለም ምስ በጽሐ ንኽብሪ እዞም ማሕበረሰብ ተባሂሉ ዝተፈላለዩ ሽልማት ተበርኪቱ እዩ ነዚ ዝገርም ባህልን ክዋነን እምበር እንሆ ክነካፍለኩም እዚ ከባቢ ምድራዊ ገነት እዩ ኮይኑ ዘሎ ኣዋልድ ናይዚ ከባቢ ካብ ካሊእ ዓለም ብዝበለጸ مستخلن هيوتن تخلن عينتون فولي متأثاري زلون أب عالم ببعمتو معلتي دق أنستيو يخبريهم أما أبزي تقعت دويبل معرنات دق أنستيو ينقس زبل حسابات بسفحو زنت أبار قليم أبزا هنداويت نشتو قشت قنا كالي إيزلو اتوقعيم دق أنستيو عمتاوي معلتي دق أنستيو انتخبرا مس بشمن زتا تخلو تخلطات زلون تقا متأثار إنا مسكنين زنبرام هاجر هندي بزيادة قعت دق أنستيو زرئيلا هاجر ولا ونتخونت أبزان اشتو قشتا زلو خيدقنا أزيوز التفلين نعلم أبنات كخون زخئلن يوم حانتدو نتساقات انسان حرسن بقيعة والنستيتي انت وليدا نخبري دستان فيشتان اتاز ولدتا والنستيتي كبهال بشم اتاز تولدت هزان 111 تخلطات يتكلم أموزوم تخلطات زياتهم تدماميروم يوم منبار نزقوشت ناب مدرجنت كيرمو زلوم نجرو ناب دحريت زملسي كخون أما تأزقا نايز بحلن تاريخن كاب قرابة عمتات نابزي إمبر تأنتي زبانات زودة كم زي كوانا أزيز أبزي حبر كلتش حنشدشان عمت مرات فرنجي كدمي عسر عمتات ندحريت كمرسكم نزا أبراجستان زتبحالت جزءات هندي بيبلانتري زتبحالت قوشات زمرح شام ساندير بيلاويل زتبحاله مرحي سجن قالوا بموت مستفلي تونيرم بار بقالة اتازفت واقالوا مسارت عبتاز مرحا قوشات اتاتيوم بسفحو كسر حلو زترقيم بشم اتاز تفلي توقالوا تخلي عزيات فتو سلازنا مرتن كبرن واقان دق انستيو كما بومتن أزيو سلاز تردأني مبار نفس وكاف زتولدت قوال 111 تخلطات يتخليلو از مرحزي زتو السنم
እዚ መራሒ ኣብ ማይ ግልጋሎት ክብርን ደቂ ኣንስትዮ ኣምሃብን ተኽልታት ክትከሉ ኣብ ምግባርን ነዞም ኩሎም እዚኣቶም ካብ 2006 ዓመተ ምህረት ፈረንጅ ጀሚሩ ኣተኣታትይዎስ ብሰፊሑ እናሰርሐሉ መፂሎም ሕዚ እታ ዝነብረላን ዝመርሓን ቁሸት ኣብ ዓለም ተፈላጢት ኮይናላ ጓል ኣንስተይቲ እንተተወሊዳ ንኽብራ ንጸጋኣን ንዋጋኣን ልዑል ምዃኑ ፈሊጣ 111 ተኽልታት ክትከሉ ነዚኦም እውን ከሳብ ልቢ ትገብርን ተዓብን ስድራ ክሕብሕብዎን ክከታተልዎን ዝብል ልምዲ ኣተኣታትወን እዚ ልምዲ እዚ ማዕቢሉ እምበር ሎሚ 20 ዓመታት ኣውፂሩስ ባህሊ ኮይኑ በብዓመቱ ኣብዛ ቁሸት እዚኣ ዝኽበር ዘሎ በብዓመቱ معلتي دك أنستيو أبزا أوشاتن تخبر أزنا والد ناي فقرن كبرن زخبروونن نزحلوونن أحواتن دك أتبعتيو ناي مسجانا ملكت ناي جرك جماد ز أسرالهم كوينن نخبرنن واجأنن ملكت تباهيلهم نستدخلو تخلطاتن دمام بخمزي ملكع ببعمتو مجايز أتات يجبرلهم معلتي دك أنستيو أبزي بمسجانا عرس أمنتن كبرن واغان أوالدن تخبر أبقالي عالم جنا بزحات كبرن تجهيسو سبعو مثلا تتحيسو بزبلو مسلعات ساتن حبريتاتن تعجب يخبر كدنا دمان أبقالي زجرم حبريتان عالمن أب حدا معلتي حقا قطرن محبراو ميديا It's Arabs تبهالا ما أخلا أبد حرقاتو زنبابو زجرم حق لهم لومي أب كل بوتا محبراو ميديا أب زبناو هيوت قبلنا ترخيبو ناب كل جزات أتاتيو ترح كيكونس ناب قد أرتايون كي ترفع نناب جزءون قادون سلاح حلو إن أتوا إزلهم علم نا إندسترين كالوتن لو تتات أب زبنا بقلت فريانة تعذبان أتا أنا جيدان ولا وننت تبالت كم زعبيتن مسفحفحن كنا ترأيو لا أي فلت اليوم سبلومي تأخاخي بخلوز ترح حقايو بون قريبكا كوالو مس بقى من موبايل كحيسكا كوف كوين نجارو وقع تعرفو شاهي نبل تسابان ماكياتون نستا تباحيل كاون من موبايل كحيسكا كوف الكان ساعات تسأل نحمو واي بسيو تشاو بلو نخيد تشاو تباحيل كا نناب جزاخا مخاديو كوين زلو سلامتان تشاون ترح مكيارن بر قداي سدرا قداي سرح قداي تمرتي تعنان دهاين حلواتن قولعون سدران محتات كابز ترف عمتات أوزيرنا لنا أمو أتي It's Arabs زتبهالا ما أخل دقا أبزيلو ميزوت أوت أبو انتا إزبر زلو أما حبراوي ميديا علم زلو كونات زقرم حقا قطرن كالي زلو إزبلنا زلو أما عالتي حقتات انتا غمد 14 بليون ساعاتات أما حبراوي ميديا يحلفون أما عالتي كاب سلستا كساب سلستا نتوحموش بليون سئلتات شير يقبرو ويقود نقرو نمعلتي سئلي خيكونس سئلتات كيلت طفن توعيلهم زحمو سلازلوس حق أن تقبل النتلوي لعلي شعات 220 شح ساعاتات زعقان فيديو زلوهم يزواورون شيري قبرون لعلي 4.5 بليون تتقمت دما حبراو ميديا بب معلتو أونلاين يخونو أبحانت معلتي أبزخونة بلاتفورم بزي قدس قنا كي كفتو أزوم لعلي 4.5 بليون أيوعلون حدث بمأخلاي كل التساعات 28 دقيقة أما عالتي جيزيو أما حبراو ميديا يحلفون أبستفلالي إوانات أب مزقب كبروسن على مستقمت وزدنقو تاريخات أزيوم بزحاتيوم إنه حزون كغزل حدنت وحموشا مليون مزحفتي نايولك أي ألوني بلنا له أزي أب مزقب كبروسن علم شمو زسفرم عياكي قاداز تبحالو الكسب زوم كلهم مزحفتي ناتا ايوم كأكبهم دما لعلي 5 عمتات وديهم اللي يزبل لعلي حدنت وحموشا مليون مزحف ألا نيبل ببورحو حدا شح زخون مزحفتي إن عدوكو إيه آبز بركزي بازيحة دما يبل اللوم لكن لتشحن 10 عمتا مرات فرنجي وناني زبزحو مزحفتي مسكر ورقات تقبله ازي أبو مزحف أبقزو زي اللي مزحف يلا كاب أبتحوت قطباو من نبابرو زركبو بحرشا زمحادادرو سدراز تولده أيك قدام ممهراني أم بابايك خون أتبابيعو مني إزبل قسنا بلد ما نام مزحف من بابن مأكابن وشت أو بحقو إنا خوانا مزيو بعسران كلتان قوانقواتا ستزحفو مزحف تحزي
ገዝኡን ኣመረብኡን ኣበደራሹን ኣለዎ ልዕሊ 56,000 ዓለም ለኸ መጽሔታት እውን ኣለዎ ፈቃደኛታት ዝኾንኩም ሰብ ሞያ ቤተ ንባብ ሓገዙኒ በብመስርዖም ከቐምጦም እዩ ዝብል ዘሎ 2500 ዝኾኑ ኣብ ዙርያ ማሕተመ ጋንዲ መሰረት ዝገበሩ መጽሓፍቲ ጥራሕ ኣለዎ መጽናዕታዊ ጽሑፋት ናይ ሃይማኖት ጽሑፋት መጽሔታት ጋዜጣ ታሪኽ ልብወለድ ሓቃዊ ዛንታ ሓቅታት ዓለም መሰረታዊ ትምህርቲ ኣስተምህሮ ዘለዎ መጽሓፍቲ ነበረን ካልእን ሒዙን ኣቐሚጡን ኣሎ እስኪ ሓዚ ድማ ኣብዚ ጉዳይ ዝተለዓሉ ክትፍሽኽ ዘብሉ ርእይቶታት ክንርኢ ኣብዚ ዕድመይ 28 መጽሓፍቲ ኣብ ኢደ ኣለሁኒ ምናልባት መጽሓፍ ኣዝየ ስለ ዝፈቱስ ጽባሕ ንግሆ ከምዚ ውልቀ ሰብ ዝክኸውን ዶ ይኽእል ኢሉ ሓደ ሓሳብ ገሊጹሎ ካልእ ድማ ናይ መጽሓፍቲ ምብትታኑ ምስ ረእኹ ከየጽንዓኹ ቀኒ ፈተና ሰዓት እንትኾነኒ ኩሎም ደፍተራተይን መጽሓፍተይን ዛሕ ክብል ከሎ እዩ ተዘኪርኒ ይብል ድማ ካልእ ርእይቶ ሃቢ ካልእ ድማ ነዚ ኣቦ መጽሓፍቲ እዚ ከይረኸብክዎ ክመውት የብለይ ዝገርም ታሪኽን ትምህርትን ኣብ ርእሱን ዓቕሙን ስለ ዘሎ ነዚ ክካፈል ድማ ኣዝየ ተሃንጥየ ኣለኹ ይብል ምሕዘኒ ኣነሞ ይብል ካልእ ርእይቶ ሃቢ ድማ 1.5 ሚልዮን ዝኸውን ሓጸርቲ ቪድዮታት ርኢ ኣለኹ ኣብ ህይወተይ ኢሉሎም እቲ ካልእ ድማ ምኽሪ ስድራ ቤቱ ብኣግባቡ ዝተቐበለ ብሕታዊ ሰብ እዚ እዩ ኢለዮ ኣለኹ ይብል ካልእ ድማ ሓዚ ጨኒቕኒ ዘሎ እቲ ዝደለኽዎ መጽሓፍሲ ከመይ ገይረ እያ ኣብዚ ቦታ እዚ ክረኽቦ ዝኽእል ድማ ይብል ሓደ ፍሽኽ ዘብል ርእይቶ ሓበሬታ ዝሃበ ውልቀ ሰብ ብዝኾነ እዚ ቦዚ ኣብ ዝተወለደላ ገጠር ከባቢ መጽሓፍ ንምርካብን ንምንባብን ኣዝዩ ዝጽገም ስለ ዝነበረ ነዊሕ ርሕቐት ተጓዒዙ በብመዓልቱ የንብብ ስለ ዝነበረ ነዚ ሕነ ንምፍዳይ ኢሉ ናይ ባዕሉ ቤተ ንባብ ንምድላው ኢሉ ዝሓሰቦ ሕዚ ኣብዚ ብርኪ እዚ ኣብፅሕዎ ከም ዘሎ እዩ ኣብ ዝተፈላለዩ ድረገጻት ብተደጋጋሚ ዝገልጽ ክቡራትን ክቡራናን ዩቲዩብ ቻናልና ሰብስክራይብ ብምግባር ሕዝውን ሓቢርኩምና ኾኑ ዘገርሙ ከምዚኦም ዝበሉ ታሪኻት ኣብ ዝተፈላለዩ እዋናት ዝተፈጸሙ ናባኻትኩም ብምብጻሕ ኢሉ እውን ኣብ ቀንያቱ ዝነበሩ መዘራረብቲ ፖለቲካዊ ጉዳያት ኢሉ እውን ዘገርሙ ዜናታት እውን ናባኻትኩም እናብጻሕና ሓቀታት ዓለም እውን እናብጻሕና ምሳኻትኩም ሓቢርና ክንከውን ምእንታን ሰብስክራይብ ብምግባር ተባብዑና ሕዚ እውን ንቕጽል ኣለና ስነልቦናዊ ጉዳያት እውን ኣለና እዩ ኣብ ቀንያቱ መዘራረብ ናብ ዝነበረ ሓደ ዘገርም ዛዕባ ድማ ሕዚ ክንሰግር እዛ ግመል እዚኣ ንውድድር ስነ ጽባቐ ዝተሰለፈት እያ ግና ልዕሊ ዓቐን ሜክኣፕን ኮስሞቲክስን ተጠቒምኪ ብዝብል ካብ ውድድር ወፃኢ ኮይና ኣላ ንሳ ጥራሕ እውን ኣይኮነትን 20 ዝኾና ከምኣ ዝኣመሰላ ካብቲ ውድድር ወፃኢ ኮይነን ኣለዋ ይብለሎ ኦዲቲ ሰንትራል ዝተባሃለ ማእኸል በብዓመቱ ውድድር ስነ ጽባቐ ኣግማል ተካይድ ሃገረ ኦማን እዚ ውድድር እዚ ቅድሚ ሕዚ ዋላ እውን ተፈታዊ እንተነበረ ሎሚ ግና ብዙሓት ሰባት ሽልማት ደልዮም ብኸምዚ መልክዕ ፕላስቲክ ሰርጀሪ እናተጠቐሙ ኣግማሎም ወይ ድማ ንውድድር ዘምጽእወን ኣግማል ከናፍረን ይዕንተንን ኣፍንጭአንን ቀያይሮም ስለ ዘምጽእወን ንድያኑ እናጸገመ ከም ዘሎ እዩ ዝማእኸል ሓበሬታ ገሊጹ ዘሎ ኣብ ሃገራት ዓለም ከምኒ ኦማን እዚ ውድድር ዓብይ ቦታ ዘለዎ እዩ ኣግማል ዝወነኑ ዜጋታት ተዓዲ ካብ ርሑቕ ኾነ ካብ ቀረባ ኣግማሎም ናብዚ ናይ ጽባቐ መድረኽ እንተምጽእወን እዮም ዝረአዩ በዚ እውን ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ንዝወፃ ኣግማል ዓብይ ሽልማት እዩ ተቐሚጡለን ዝርከብ ኣብዚ ግዜ እዚ ግና ኣርቲፊሻል ነገራት እንሓወሱ ስለ ዘምጽእወን ካብ ውድድር ወፃኢ ዝኾነ ኣግማል ቁጽረን እናተበራኸተ ይኸይድ ከም ዘሎ እዩ ዝማእኸል ሓቢሩ ዘሎ ፕላስቲክ ሰርጀሪ ኣብ ከናፍረን ቅርፂ ሰውነተንን ኣብ ምቕያር ኣካላተንን እውን ብሰፊሑ ስለ ዘሎ ናብ ሽልማት ክበቕዓ ኣይከኣላን እኳ ደኣስ ካብ ውድድር ወፅአን ኣለዋ ይብል እዚ ማእኸል ሓበሬታ ንቕጽል ኣለና ናብዚ ናይ ዝቕንያት ዝተፈላለዩ ሓበሬታታትና ናብኻትኩም እነብጽሕሉ ዩቲዩብ ቻናልና ናፍቲ ናይ መወዳእታ ስነ ልቦናዊ ጉዳይ ክንሰግር ኣብ ፍቕርን ሓዳርን ንቐጻሊ ምስ ዘይኮኑና ሰባት ምህላውና ቀዲሙ ዝስምዐና ነገር ኣሎ ግና ንሕና ቀልቢ ኣይንገብረሉን እዚ ስምዒት እዚ ይብሉ ዝተፈላለዩ መጽናዕትታት መሰረት ዝገበሩ ሓቀታት እቶም ስምዒታት ደኣ እንታይን እዮም እቲ ቀዳማይ ምስቶም ንመጻኢ ናይ ፍቕሪ መሓዙትና እዮም ክኾኑ ኢልና ዝሓሰብናዮም ሰባት ሰላም ኣይስምዐናን ውሽጥና ሓጎስ ኣይኸውንን
ንረባበሽ ንጨናነቕ ውሽጣዊ ባህታውን የብልናን እቲ ካልኣይ ዝተቐመጠ ድማ ናይ ቋንቋ ምርዳእ የብልናን ሓሳብና እንድሌትና ንዝተፈላለየ እዩ ኩሉ ግዜ ምጭቕጭቓት ኣሎ ኩሉ ግዜ ዘይምስምማዕ ኣሎ እቲ ሳልሳይ ብዛዕባ ሓዳርን መጻኢ ህይወትን ኢልና ነውግዕ እሞ ኣውጊዕና ብዝወዳእና ቁፅሪ ኣብ መወዳእታ ከይተሰማማዕና ንፈላለም ኣብ መወዳእታ ምትዕንቓፋት ይመፁ ኣብ መወዳእታ ክብሪ ምንኣኣስን ምፅርራፋትን ይመፁ ስለዚ እዚ እውን ኣካልናት እዩ እቲ ራብዓይ ካብ ሃይማኖታዊ ህይወት ዝረሓቐ እዩ ናብ ወልፍን ዘይተደለዩ ተግባራትን ዘዘዘወ እዩ ግዘን ገንዘብን ዝውድእ እምበር መጻእን ዕላማን የብሉን ሓምሻይ ብዘይ ቅኑዕ ዝተመስረተ ህይወት እዩ ብሕሶት ዝተመስረተ ህይወት ንኻልኦት ሰባት ብምጥላም ዝተመስረተ ህይወት ብስርቂ ብዝሙት ዝተመስረተ ህይወት እዩ እምነት ሰብ ዝጠሓሰ እንተኾይኑ ፍቓድን ቃልን እግዚአብሔር ዘርሓቐ እንተኾይኑ ቃልን መምርሕን ስድራ ዘይተኸተለ እንተኾይኑን ሚስጥራዊ ጉዳያቱ ኣዝዮም ዝበዝሑ እንተኾይኑ እዚ እውን ቀጻሊ ዘየኺደናን ዘይኮነን ይብሉ ኣብ ዝመዳይ መጽናዕቲ ዝገበሩ ኣካላት ሻድሻይ ውሽጥና ኣይኮነን ኣይደልን ኩሉ ግዜ እዩ ዝብል ደስ ይልና እናኣትዎ ኣይኮነን ውሽጥና ደስ ከይበሎ ከይፈተዎ ኸደ እዩ ግና ኣብ ዙርያና ዘሎ ጉዳይ ኣገዲድና እናኣትዎ እንተደኣ ኮይኑ እዚ እውን ንቐጻሊ ዘኺደና ኣይኮነን እሞ ትኹረት ንግበረሉ ይብሉ እዞም ኣብዚ ጉዳይ መጽናዕቲ ዝገበሩ ኣካላት ክቡራትን ክቡራናን ሓጸርቲ ተፈላለዩን ዘገርሙን ዛዕባታት ናባኻትኩም ነብጽሐሉ ግዜ ዛዚምና ኣለና ኣብ መጻእ ድማ ካልኦት ከምዚኦም ዝበሉ ፍልይ ዝበሉ ዛዕባታት ክነብጽሐልኩም ኢና ሼር ላይክ ሰብስክራይብ ብምግባር ኣብ ጎንና ኹኑ ሰላም